بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، welcome back to another video. امید ہے کہ جناب سارے ٹھیک ٹھاک ہوسو، خود بھی خوش ہوسو اور دوسرے کی بھی خوش رکھنے ہوسو۔ اج موجود ہاں بلتھی چ اک واری، اور اج تساں کی وزٹ کراساں قبرستان نا، کیونکہ گارڈننگ جیڑا ہے او ماڑا شوق ہے، اور اس کی میں جیڑا شوق پورا کرنا ہے، اتھے قبرستان وچ پھول وغیرہ نے بوٹے لانے آں۔ اور اج الحمدللہ اج میں تکیا کہ پھول وغیرہ جیڑے نے نکلی آئے، کیونکہ سیزن ہے۔ اور چیک کروانے آں تساں کی کیڑے کیڑے پھول اس ٹائم لگے ہوئے اور کیا کوئی سچویشن ہے فی الحال اتھے نی۔ ماشاءاللہ جی، مستقبل نے قاری حضرات آئی رہے۔ آئی جو، آئی جو، شاباش، شاباش۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ یہ کیا چایا نے؟ نیاز۔ یہ کیڑی نیاز ہے؟ او ہو ہو ہو، تو میرا ٹائپ ہے۔ یہ کیا ہے؟ یہ کیا چیز ہے؟ یہ کھولے نا۔ آئی ہائے ہائے، یہ خزانہ۔ یہ کیا ہے؟ سلونیاں۔ سلونیاں۔ یہ کدھروں آئی؟ اے مسیتیاں لبیاں۔ کدھروں آئی؟ اے کتھوں آئیاں؟ کتھوں آئیاں؟ مسیتیوں آئیاں نا۔ ہاں؟ مسیتیوں آئیاں نا۔ اور کیا دتا نے؟ اے سنیاں متر دتیاں نے۔ سنیاں متر اور؟ سیتاں دتیاں نے۔ سیتاں دتیاں نے اور؟ مونیاں دتیاں نے۔ اے مونیاں؟ ریوڑیاں دتیاں۔ اے دے لو۔ مونیاں کیا ہونا ہے؟ اور کیا ہونا؟ اپنا اپنا تعارف کرواؤ نا پہلے۔ اس ناں کیا ہے، تساں نا ناں کیا ہے؟ میمون۔ ہاں؟ میمون۔ یہ میمون استاب ہے، اک واری پہلے بھی آئی چکیا ہے۔ او تو پھول کھوئی گھندا ہے۔ آئی آئی آئی، ماڑا باغ تو تروڑی رہا۔ او یارا، یہ کون ہے؟ چنگے لگنے نا۔ اے سبحان آفتاب۔ یہ سبحان، ہاں؟ سبحان آفتاب۔ سبحان آفتاب، اس کی بھی تساں اک واری ویڈیو وچ کیتا ہے۔ اے جناب اور جیڑے نے نئے آئے۔ تساں نا کیا ناں ہے؟ ارمان۔ اچا بولو۔ فیضان۔ ارمان۔ ارمان استاد۔ نہ، ارمان کیا ناں ہے؟ ابے نا کیا؟ شوکت۔ ارمان شوکت۔ شوکتی؟ ابے تہاڑے میں باساں۔ تہاڑا ناں کیا ہے؟ فیضان۔ فیضان؟ ابے نا کیا ناں ہے؟ شوکت۔ اگے آنا سے شوکتی۔ اچھا، یہ کیا چیز ہے؟ یہ کیا چیز آندی ہے؟ لسونیاں۔ لسونیاں؟ او لسونیاں۔ شاہ کیا ناں ہے؟ فیضان۔ فیضان کیا بنسی بڑا ہوئی؟ کمانڈو۔ کس طرح کمانڈو؟ کمانڈو کیا کرنا ہونا؟ لفلاں چانا۔ لفلاں کس طرح چانا؟ لپڑی دا۔ کس طرح لپڑنا؟ لپڑنا کس طرح؟ کوئی پتہ لگا نا۔ اترا۔ لپڑنا کس طرح آ؟ اترا۔ اچھا، تے اے جناب اور کیا کرسن؟ اڑے۔ اے لے۔ کمانڈو بننا۔ تو بھی کمانڈو، دوئیں کٹھے ہو کمانڈو۔ اے تو سامنے آ نا۔ پاکستانی نے جہاز ساڑے بنسن۔ پاکستانیاں نے جہاز ساڑسن۔ لوک انڈیا نے ساڑنے تو پاکستانیاں نے ساڑی دے رہے۔ شاباش۔ ساری جہاز پاکستانی۔ سارے پاکستانیاں نے ساڑسن۔ چل بولو۔ تے تو کیا بنسے؟ بولو تے وچ۔ میں پاکستانی بنساں۔ میں فوجی بنساں۔ فوجی بنسے۔ اچھا۔ تے انڈیا نے جہاز تباہ کریے سرساں۔ ٹھیک ہے، یہ پاکستانی جہاز تباہ کرسی، تو انڈیا نے جہاز تباہ کرسے۔ میمون استاب جی۔ استاب جی، آئی جاؤ جی، میمون استاب، چلو، چلو۔ ہاں جی، میمون استاب کیا بنسی ہے؟ سموسے پکوڑے۔ اے فوجی بن جاؤ۔ نہ، نہ۔ بابا، بابا، ڈڈیال ٹی وی۔ ہاں، بابا، بابا۔ بابا، بابا، ڈڈیال ٹی وی۔ اج تکساں نا راتی۔ بابا، بابا، ڈڈیال ٹی وی۔ اج تکساں نا راتی۔ اے میمون استاب، ادھر کل نا۔ کیا جی؟ یہ کیا کیتا اس؟ جتیاں کیاں پٹھیاں لائیاں، بایا کرنا اس کی۔ جتے پٹھے لائے نہیں، چل تو پھر نہیں لبڑی ہن، چل۔ اوئے، تکے، تکے۔ اے چور پیا نے، چور پیا۔ پھول کھوئی کھڑے، نہ، نہ، پھول نہ کھوئی۔ چلو۔ ٹوپی لاؤ اے۔ ٹوپی لا۔ ٹوپی پہلے لاندے سوئے۔ ٹوپی لاندے والا۔ پکڑے گی۔ آئی جا، آئی جا، ادھر، ادھر۔ آئی، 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 پھول۔ او بوندی ٹھیک، او ٹھیک پی پیچھے۔ چلو، نہیں، بوٹے نہیں نا۔ بوٹے ہی ہے نا، بوٹے پجی جانے۔ چلو، چلو، چلو ہن۔ ہن کل۔ سویٹاں۔ یہ تو کیا مٹر بھی۔ چلو، چلو، چلو۔ اللہ حافظ کری جا، بائے بائے کری جا۔ بائے بائے، بائے بائے۔ بائے بائے۔ بائے بائے۔ بائے بائے۔ چلو نسو۔ سب سے پہلے جڑا پودا ہے، وہ اے چیز ہے۔ اس بوٹے نی خصوصیت اے ہے کہ ایک تو اس نے پھل ہونے، اور پھل وغیرہ تو چلو کچھ عرصے مر رہنے، لیکن خوشبو جیڑی ہے اس نی کافی زیادہ ہی ہے۔ اور چونکہ اے جیڑا قبرستان ہے بالکل روڈ پر ہے، کیونکہ اس نی ایک طرف اے روڈ ہے، ادھروں اے روڈ اچھنی اور ایک ادھر چلی جانی۔ اور جس ٹائم بھی کوئی نہ کوئی اچھنا ہے نا حضرات، تے ماشاءاللہ اے بوٹا خوشبو نال اس کی ویلکم کرنا ہے۔ اور دوسرا یو باڑ ہے، اور اس باڑ نی بھی کٹائی ہونے جوگی ہے، کیونکہ کافی عرصہ ہوئی گیا اس نی کٹائی نہیں کیتی ہے، اور اس وجہ سے یہ تھوڑی اجڑی اجڑی لگنی ہے۔ ہاں جی، تے جو فرسٹ جڑا پودا ہے، او ہے پھلاں نا گل داؤدی، اور پیلے کلر وچ۔ اور گل داؤدی ایک اے وی ہے نال، جڑا کہ وائٹ کلر وچ ہے۔ اس نے علاوہ اتھے ایک پنک کلر وچ وی ہے اور ایک سوہے کلر وچ ہے۔ اور گل داؤدی نی تقریباً تقریباً 10، 12 قسماں ہیاں، لیکن فی الحال جڑا ماڑے کول اس قبرستان وچ جڑے ایک میں لائیاں ہیاں، وہ تقریباً تین سو چار قسماں ہیاں۔ اور سب سے جڑی فیورٹ میں اچھنا ہے نا، وہ اے ہے، کیونکہ ایک تے اس نا پھل بڑا ہے، اے جا تقریباً چھوٹا ہے۔ نیکسٹ 2، 3 ویک صبح جڑا ہے نا، اے کافی اتنا بڑا پھل ہوئی جاسی ہے۔ اور اس نی جڑی ٹائمنگ ہونی ہے نا، مطلب کہ مدت ہونی ہے، وہ بھی تقریباً 1، 2 مہینے یہ رہی سکنا ہے، آئی تھنک 1، 2 مہینے۔ یہ بھی جڑے اس نے بھی تقریباً 2 ماہ جڑے ہونے ہیں، اگر اس نے پر کورا نہ پیا ہو، جڑا ہونا نا سردیاں وچ پینا ہے اور جمی جانا ہے، برف وغیرہ ہونی ہے، برف جی کورا نہ، اس کورا ہی آخنے ہیں، پتہ نہیں کیا آخیا جانا، اور میکی ذہن وچ نہیں اچھنا پیا۔ اور جڑا اے وائٹ ہے نا، ایک وائٹ ہے دکھ بھی آیا، لیکن اے وائٹ بھی ہے اور یلو بھی ہے۔ اس نی جڑی ہے نا مدت، او تھوڑا لائف ٹائم جڑا کم ہونی ہے، ہفتہ 2 ہفتے بعد جے ضائع ہوئی جانا ہے، اور اس بعد نیا پھل کھلنا ہے۔ ایک اس نے تو بعد بیک پر دسنا ہے، اے گل داؤدی ہے جڑا کہ پنک کلر وچ نکلسی ہے، ریڈ کلر وچ، فی الحال پنک ریڈ مطلب کہ سیم جا ہونا ہی ہے۔ اس نے اس بعد یہ ایک ہے، اس کی پتہ نہیں، اس نا نام ایک ہی نہیں اچھنا پیا ذہن وچ۔ یہ بھی دو کلر وچ ہونا، ایک پنک وچ اور ایک وائٹ وچ۔ اور اس نی خصوصیت یہ ہے کہ یہ ہر ٹائم، مطلب ہر سیزن، اس نا کوئی ہر سیزن 12 مہینے اس نال لگے ہی رہنے پھل وغیرہ۔ ایک اور تساں اس نی خصوصیت دساں تکو کیڑی جگہ ہے، یہ اوہ پودا ہے جڑا کہ آؤں تساں کی دسیا ہے۔ اس نا مطلب کہ کوئی تھوڑی جی جگہ ملسی نا جتھے نمی وغیرہ، اتھے یہ پودا پرورش پائی جانا۔ باقی دا بیوٹیفل، ہن اس نا نام ہی کون پتہ، لیکن میں یہ بھی لائی اوڑیا سا قبرستان وچ۔ اور فی الحال اس نے نال ایک پھل لگا ہوا جو چھوٹا جیا ہے۔ باقی پھل اس نے ایک ایک دو دو نکلے، جدوں سارا نکلنا ہوئے نا، ادوں بہت ہی پیارا لگنا ہے۔ باقی اس نے نال ہی پھل دوپہری، یہ دوپہر نے ٹائم نکلنے، اس ٹائم شام نا ٹائم ہے، تو اس وجہ سے یہ ہوئی ہوئی ہے ختم۔ اور اس نا ایک دن مطلب کہ ٹائم ہونا ہے، اور شام نے ٹائم ختم ہوئی جانی، اور صبح نے ٹائم جڑا ہے نا کافی زیادہ ہونے۔ اس نے تو علاوہ ست برگے، اس کی اساں ست برگا آخنے آں، لیکن اور جگہ پتہ نہیں کیا آخیا جانا اس ٹائم ماڑا۔ یہ بھی دو کلر وچ ہے، ایک پیلے کلر وچ ہے اور ایک سوہے کلر وچ ہے۔ یہ بھی کافی ہر جگہ جڑا ہے ہوئی جانا ہے۔ باقی تقریباً یہ خوبصورت جا ویو، اور انشاءاللہ نیکسٹ 2، 3 دن بعد کوشش کرساں تساں کی چیک کرائی چھوڑاں۔ اجے فی الحال آہستہ آہستہ اجے تک تکی سکنے ہو کہ ڈوڈیاں ہی ہیں۔ یہ ڈوڈیاں کی تقریباً 2، 3 ہفتے لگسن ہے کمپلیٹ ہونے ہو، پھل نکلنے ہو۔ باقی یہ جڑیاں دو قبراں ہیاں، یہ دادی برکت ہے ماڑے، اور نال ہی بابا پنو ہاں، انہاں نی قبر ہے۔ اس قبرستان وچ فی الحال دو قبراں ہیں۔ ایک ہے بھی بڑا جا بوٹا ہے، یہ بھی انہوں سی ہے، اس طرح بھی سیزن ہونا ہے، اس سیزن وچ اس نے پھل لگنے، اور اس نی ہائٹ بھی کافی زیادہ ہونی ہے۔ فی الحال اس نے ڈوڈیاں نکلتیاں ہوئیاں، تکو پھل کدوں نکلنے۔ تیری ویڈیو بنا کے تو پتہ چلے گا نا کہ چودھری بھی ہے اتھے دا کوئی۔ منہ نہ نا ٹک اپنا۔ اے کی ہے؟ اے تو تے بوٹیاں نال شرما رہے ہیں یار۔ اپر کر اینوں۔ ٹوپی اتار دے۔ اور ٹوپی اتار دے۔ او اتار دے۔ اتار دے، اتار دتی جی۔ ہاں جی، دیٹس اٹ۔ تے انشاءاللہ فیر ملساں تساں کی ایک نئی ویڈیو نال اور ایک نئی جگہ نال اور ایک نئے پوائنٹ نال۔ اللہ حافظ، بائے بائے۔